كروم يفرم أتيوه كعباية تجري ناو عباية إثيوبيا تغيروا مالتي تي زركبة ناي فيدرال منجسي مرزع ناي هذا مرزع عين حلفون كجبريو إلى حزبنا تسفى خمس غرز أفليتكا أتانا مودة حزبنا نعم ربتنا من لا سنات قوانين مخانة أفليتكا أوش تخاذلو حدنت متنخر بورد مرجع إثيوبيا فلتو ذهبه بكورم برها بن يوسف زمراح بايتون عيو نعو يفلتو هيو سلفي خوص اللهم كسلف اللهم نتأمل لنا نعم ربتنا ملوسنا كم سبب كنبر ندلينا يلوم سلفي خوص اللهم لما أنتي مجلس أنا مهاف مفلات كتمر بسايكل أنا أمنة لا بيهرا ود بايت عبايت كراي أبومبر أنا دما ماني الجرماي صراحة فتسامي بيهرا بايت عبايت كراي لما أنت مجلس خنو ولو زمت أنا وأنا وقداي أو صومن كم تنرئ زلنا أب حزبنا أنت على زلو ناي موت حدقة في وقتها زخنا ناي مرز عقود داين نحن متينا حزب تجري سعرام ناي ما نمزيد اللي لو على صريحو نخالو تثبتاتون زلمع حزب مخانو فلوتي حزب تجري ما نورير زي فلت حزبي نديام بزمانات نخالو تثبتات كابوت أزمة وطلعاتن أوش تزنو رج أقنتن بمكلاس مرأيا زخونة تغالى ساي حزبي إذا حزبي طلعت حزب تراي زخونو قدم يلومون تقراي الأخل بزل بعلن ندابالعو أبتداخم لدما اتزل كل عمتاتهم تأرنفون بممسع ما راح تقتلهم زتبتنا حزب خون ناي مقبار شرحتات بوزح قالستات ندافع الشيء لخمز مسألة ردوا أقرأوا عندما اتنا يبوتاتهم زار زي قرفهم صلاتن بناء بعلنا أما تاي زي كونا استراتيجيك مرحلنا السنة ناكونات آتنا 3 عامت زهانتنا إيكونومينا نحن تغيروا مهان بشعاز قصة رادتاتنا دما ولدي لكان سيتغراي قلت شيطان قول شيطان سوا شيطان زعبة يا أم هساون تدقن سينان بحزن تخرمين مهلاون بتوسخي بشحات زغصر بمليون لعل مليون زخون حزبنا دما كابيت مربتو تمزابيلو أو قرنا سحيتان بمرحاني سنتن بمقب سنتن عندها لغير كم مالتي ثلاث رحم يكون دحروا على بريتوريا ون اتصبح خساقرنا نولو منسي حيلنا بسدت بمتران بحرين أو كأي بحرين دهاده درار عسى خوينو يركبلو سلازي حزوون انتتاوي مبراس ناي حزب تግራይ يغصل الله مالتي ፖለቲከኛታት ትግራይ በጣም ሆነ حفر ይዝግበና ብዙ ወቅት እዚ ምክንያቱ ትንቃለ ሰልካኑ ለህዝቢ ፍርቁ በስደት ፍርቁ በጥሜት ይበርሰሉ ንመን እንዳልና ንቃለ ሰለና ስለዚህ ኩሉ መፈላላትና ገዲፍና ጸጋም ንሰለፍ በየማን ንሰለፍ ኩልና ተጋሩ ፖለቲከኛታት ቅድሚያን نربح حزبن نهلاو حزبن قدمي هيبنا اب 21 كفله زمن بتميت زحلق زول حزبنا كندحن كنراواري يغبال ابو سومن توسن قدسات حواتنا بمثل نري ازنبرنا عصبو اب حصاص اسنا ميديا شفان سلازرخ منبر تمساسالي اب كلن اي ديبيتات كاو بزي الناس كفتنيا زخونه صقم የተተመዛበለ ህዝብና ህፃውንቲ ከለላ ሲኑ ካአራውት ካካላኸል በዘይ ይኽእል ደረጃ ህፃውንቲ በዛብ እንዳተበልዑ ዝርከበሉ ኾነታት ሆነሉ ስለዚህ ህዝብ ዝግበር ዘሎ ወገንካ ናይ ምድሓን ምርብራብ በጣም ዝድነቅ እኳ ተኾነ ነገር ግን ህዝብና ብረድኤትን ብግዚያው ዝኾነ
ድጋፍን ጥራሕ ዘላቕ ዝኾነ መፍትሒ ይርከቡ ስለዚ ኩሉ ትግራይ እተብ ፀገም ዘሎ ህዝብና ናብ መረበቱ ተመሪሱ በዓሉ ምሪቱ በዓሉ ሓሪሱ ምግቡ ዝናድየሉ ግዛውታዊ ሓድነትና ድማ ብሕጊ መሰረት ብትውዕል ፕሪቶሪያ መሰረት ዝምለሰሉ ዓይነት ቃልሲ ክነካይድ ይግበአና ኣብዚ ወቕቲ ኤንወይ استراتيجيك فتاوي تجراي معراب تجراي كن ملس حجزنا تراي كل نجور قال سخا ملاس مزابلتنا ما أخل غيرنا جزاتها حدنتنا بزملس درجة كلنا تجارخ الرواري يقبع سلازي أبزنا يسمون نهزبنا عصو هزبنا متراف الرواري وزلخهم عواتنا إرتراويان عواتنا إثيوبياويان كلهم دق تجراي بشم بهراو بايت عباي تجراي نادانا هنجلس نفتو حزب تجراي اتبعت حزب القلولاو لعلة جزاو منجستي اتبرق قلولاو نهزبنا لعلة جزاو منجست لزغنا جزاو منجستون نايم جمرع عمامو تمزابلتين أو عدو مملاسن جزاتها واحد النت مملاسن غيرو انكلوسيف زخونه كلهم عقلتات حزب تجراي زخونه بوليتيكا فلا لا يوني هالو كلهم عقلتات حزب تجراي مملاس تمزابلتي مملاس جزاتها واحد النتنا عقم زتريت انكارا جزاو منجستي مسرات جيدو خوازا يقبع سلازي كم ودو بايتنا نحنا ون حزبنا بريديت زي كونس نعمربت تملسو بسلام دحنت انت سمعوه بخبرخ نبر سقاي خبك نتزوج حبد لما فتح ركب اقول حزبنا خوينا نقالس حيل حد حزبي ببس حزب زي كونس بتبعتن مرحتو بصنعات حزبن زوسن كم زخونن حزبنا بطيت كيموتن نقالسلو ندل مالتي اموداتا أتفلالي علم تركبو بشم حزب تجراي تدراجو بوليتيكانياتات نا ودبات كل فلاليتنا قريفنا ما أخلنا هلاو حزب تجراين ما أخلنا من لاست مزابلتن أب تجراي سلامن فتحن كسفن أب زقبر قالسي حاورنا خمنك قالسو بحاوركو إننا نخسرحون صاعتنا نقرب أمود داتا زخبرك سراوي تجراي أبكندي أجمع حزبو قرف أكندي تمزابلتنا عدو ملس جزاتها واحد النت كملس ككاتع زوعل اللي كان بوليتيكيا خان أكل تسنفقينه ننبع على خلنا قرر زوعل زلو حزبنا تسفى خمس قرص أفليتكا أتانا يمود داتا حزبنا نمربتنا ملاس نات قوانين مخانا فليتكا أوش تغازلو حدنت متنخر ناوش تعامل خاب مقولباتن تمزاولتن حزب خان عدنا ملاس نمجر شوانين ناتي يلكا كل مدلوات كتقبرون بزقاتامي صاوعتنا قرب أفتو زلعلو نشتي توسخنا مهاب كمتو أماني الزولو حزب تجراي بتعامل عرام حزبيو بفلاي كعتهم كم عرب تجراي تفنقيلهم حزي بتمية زبط زلو ناي أراويت درار زخون زلو تصفاهم تمنتيل زلو حواتنا بملؤهم تمام معرب تجراي زنورو لعلي 1 مليون وجناتنا بزح حفت زنورهم بزح طريت زنورهم عرسهم كيلومس نهزب تجراي ونزح جزء زنورو تجاريهم زم تجار زياتهم قال يوم فابريكات زنورهم قال يوم نايو علم حرشا زنورهم قال يوم بزحات طريت وي كفتي تماثلتنا يطوت سرحت زنورهم يوم ثم حواتنا الساعتهم مالتي سلازي زم سوازياتهم قدايات ناي كوينات كوينهم لومي بتميت تحنزيفهم زموت زلو عرسهم كيلو من خالي تجراي سترفو زنور مخانم كنا سمرول ندل مالتي حزب تجراي ون بعويو
ጻዕራምን ብጽፍሩ ዝነብርን ህዝቢ ከም ዝኾነ ዝፍለጥ እዩ ዞም ወገናትና ናብ ዝዋና ጸገም ወሪዶም ዘለው ብናይ ባይተና ዓይኒ ትቀንዲ ምክንያት ውዕል ፕሪቶሪያ ብትክክል ስለ ዘይተተግበረ እዩ ውዕል ፕሪቶሪያ እንተዝትግበር ነይሩ ከም ትፈልጥዎ በቲ ሕገ መንግስቲ መሰረት ዝነበረ ጉዳይ ክውዳእ እቲ አንፈት ኣብቲ ውዕል ፕሪቶሪያ ተቐመጠ ማለት እዩ ነገር ግን ብሰንኪ ናይ ፌደራል መንግስቲ አንቃጽ ፖሊሲ ሕገ መንግስቱን ክኽበር ኣይከኣለን ሕገ መንግስታዊ ግዝኣትና እውን ናብ ትግራይ ክምልስ ኣይከኣለን ስቲል ወሪሩ ሒዙ ዘሎ ብሓይሊ ይቕጽለሎ ማለት እዩ ብኻልኣይ ደረጃት ክግዝአሉ እየ ዝበሎ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት እውን ክኽበር ኣይከኣለን ነቲ ሕገ መንግስቲ እውን እሙን ክኾነ ኣይከኣለን ንፕሪቶሪያ እውን እሙን ክኾነ ኣይከኣለን እቲ ናይ ፌደራል መንግስቲ ብናይ ዓለም ለኸ ሕጊ እውን ኣይግዛእን ብናይ ሃገራዊ ሕጊ እውን ኣይግዛእን ህዝቢ ትግራይ ካሊእ ኣማራፂ ኣልሽ እዩ ዝበሃል ዘሎ ካሊእ ኣማራፂ ኣልሽ እዩ ዝበሃል ዘሎ ህዝቢ ትግራይ ሕገ መንግስቲ ይኽብረልካን ፕሪቶሪያ እውን ኣይኽብረልካን እዩ ስለዚ ዞም ወገናትና ብጥሜት ዝሕንዘፉ ዘለው ብሰንኪ ውዕል ፕሪቶሪያ ዘይምኽባሩ ከም ዝኾነ ከም ውድብ ባይተና ክነስምረሉ ንደሊ ማለት እዩ ንምንታይ እዩ ህዝብና ብጥሜት ዝሕንዘፍ ዘሎ ዝረግፍ ዘሎ እቲ ብኩናት ዘምለጦም ህዝቢ ብጥሜት ክረግፍ ብሰላሕታዊ ጽንተት ኢኮኖሚና ናይ ምድኻም ስራሕቲ ይስራሕ ኣሎ እዩ ከም ትፈልጥዎ ነዳዲ ልዕሊ 15 ሚልዮን ሊትር ክመጽእ ይግባእ ነይሩ ሕዚ ትሕቲ 1 ሚልዮን ሊትር እዩ ዝመጽእ ዘሎ ነጋዶና ናብ ከባቢ 30 ቢልዮን ልቃሕ ነይርዎም ሕዚ ንብረቶም ዓንዩስ ኣይኮነን ትርፊ ክረኽቡ ንብረቶም ተመንጢሉስ ካብ ስራሕ ወፃኢ ኮይኖምስ ናይ ባንክ ዕዳኦም ልዕሊ 80 ቢልዮን ኮይኑ ኣሎ ሕዚ ከም ትፈልጥዎ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ትግራይ ኣኸባታት የካይዱ ኣለዉ ሰላማዊ ሰልፊ ንምግባር እውን ይንቀሳቐሱ ኣለዉ ምክንያቱ እቲ ናብ ትግራይ እናተኮሰ ዝውዕል ዘሎ ማእኸላይ መንግስቲ ብጎረሮኦም ሓኒቑ ዘለዋ ትካላቶም ናብ ምምንጣል የምርሕ ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ እቲ ኣብ ትግራይ ናይ ኢኮኖሚ ድቀት ከጋጥም እቲ ፌደራል መንግስቲ ተዋዲድ ይሰርሕ ስለ ዘሎ እዩ እቲ ሓደ ምክንያት ማለት እዩ ካሊእ ምክንያት ናይ ባዕልና ናይ ምሕደራ ፀገም እዩ ናይ ውሽጢ ናይ ምሕደራ ፀገም እዩ ብናትና እምነት ኣብ ትግራይ እኹል ሃፍቲ ኣሎ እዩ ብፍላይ ከዓ ናይ ለው ዘበን ናይ ክረምቲ ማእቶት ካብ ካሊእ ግዜ ብጣዕሚ ዝሐሸ እዩ ንሕና እውን ካብ መኾን ክሳብ ሸራሮ ተንቀሳቒስና ኢና ብናይ ባዕልና ዑደት ማለት እዩ ኣብ ዝገበርናዮ ዑደት ናይ 2 ሰሙን ምንቅስቓስ ዝነበረ ናይ ክራማት ሃዋህው ብናይ ወለድና ዘራረባ ንዓውዲ ይወለ እዩ ዝበሃል ብጣዕሚ ፅቡቅ እዩ ነይሩ እቲ መንግስቲ ግዝያዊ መንግስቲ ማለት እዩ ግዝያዊ ምምሕዳር ኣብ ናይ መን ውራይ እዩ ሕቶቱ ክናበለ ዝውዕል ዘሎ እዩ ሕና ከም ውድብ ባይተና ክነቕርቦ ንደሊ ሕብረተሰብና ማለት እዩ ኣብ ናይ ምንታይ ውራይ እዩ ማእኸል ገይሩ ዝንቀሳቐስ ዘሎ ኣብ ናይ ህዝብና ውራይ ተዝኸውን ነይሩ እቶም ቲክቶከራት ዘውፅእዎ ሓበሬታ ቀዲሙ እቲ መንግስቲ ንዓለም ኣፍሊጡስ ንህዝቦን ነቐኒቑስ ንሓደጋ ግዜ ዝኸውን ቀለብ እውን ከቐምጥ እዩ ዝግባእ ነይሩ ከም መንግስቲ እንድሕር ኣብ ውራዩ ኣብ ዋና ውራይ እንተልዩ ማለት እዩ እቶም ኣብኡ ዘለዉ ወገናትና ኣብ ዝባን ወርቂ እዮም ዘለዉ ኣብ ትሕቲኦም ወርቂ ኣሎ ኣብቲ ኬንዳ ሰሪሖምሉ ዘለዎ ማለት እዩ ካብቲ ከባቢ ንሱ ፌደራል መንግስቲ ልዕሊ 250 ቢልዮን ቅርሺ ዝገዝኦ ወርቂ ሓፊስ ኣለኹ ኣትሪፍ ኣለኹ ከሲብ ኣለኹ ኢሉ ኣሎ ወርቂ ተተሪሶም ዜጋታትና ክጠምዮ ይግባእ ነይሩ ምሕደራና ክነስተኻኽል ይግባአና ነይሩ ኣብ ውራይ ተጋሩ ማእኸል ጌርና እንተንቀሳቐስ ነርና ኩሉ መዓልቲ ኣይኮነን ሓደ ዜጋ ናይ ትግራይ ንኻሊኡ ዝተርፍ ሃፍቲ ከም ዘሎ ብትግራይ ንርዳእ ማለት እዩ ስለዚ ከምቲ ብጻይ ዝበሎ እቶም ብወለንቶኦም ዝንቀሳቐሱ ዘለዉ ተጋሩ ይኹኑ ፈተውቲ ትግራይ ይኹኑ ካልኦት ናይ ሰብኣውያን ተንቀሳቐስቲ ብሽም ባይተና ክነመስግኖም ንደሊ ንተፈናቐልትና ክንሕልፎ ንደሊ ጠንካራ መልእኽቲ ነቶም ኣብ ሕፃት ዘለዉ ብጥሜት ዝመቱ ዘለዉ ኣብ መቐለ ዘለዉ በዛብእ ዝብልዑ ዘለዉ ንኣቶም ጥራሕ ንኩሎም ተፈናቐልትና ሰልፊ ክወፁ ኣለዎም
كسلف الله نتأمل لنا نمربتنا ملوسنا كم سبب كنبر ندلينا يلوم سلف خوص الله كنديك زينا سلف خنوص زول حتى نصي خيلي مكنياتو بزح ጊዜ تسلفهم سمعي يرخونيهم هزون كالي امرات يبلنا كسلف اللهم دمصهم كسمع اللهم نحنا ون وقلنا كنا امل عالم زلو تግራዋይ دمصي ناي تفناقلتنا حق منغستي كبر كبللو وعل سمع برتراي كبر كبللو ግዛታዊ ሓድነት ህዝቢ ትግራይ ክምለሰለኹ ብለሎ ህዝቢ ትግራይ ተም ተፈናቀልቱን ብሙሉኦም ወራዮም ክሳው ዝመቱ ክጽበዩ ይውሎም ክንስማዕ ኣለና ብለሎም ተም ተፈናቀልትና ስለዚ ንሕና ክንርሰዖም ከለና ንሳቶም ክቁስቁስና ኣለዎም ከምዶ ኸውን ነይሩ ካሊ ውራዩ ንሳቶም ተዓጽፎም ብጥሜት ክመቱ ከለዉ ንሕና ክንሓፍር እዩ ዝግበአና ሓላፍነት ስለ ዘለና ማለት እዩ تجرواينت نحراليو ناي حد تجرواي تميتن عصبون كسمعنان خنقدسلونيو زقبا مواليو كاو حزز العالم كنردا زلنا زسمع عالم يكونن حزز العالم مالتيو كم تفلطو ناي وعل بورتاريا خمزي تقول زل فيدرال منغسي كلهم امباستات كل ناي محور سب عالم يفلطيو هذه بفلايتهم ناي معرباوያን عدتات اب ناي بعلم بهراو ربح مسرات غيرهم طرح يمسخدو زلو سلفشلي او ناي بعلم ناشونال انترست طمته غيرهم يمزقاساس زلو ስለዚህ نحنا بعلنا ኢና ክንተሓጋገዝ ዘለና ህልውና ናይ ከገድሰና ዘሎ ህዝብና ካብቱ ዘሎ ፀገም ንምስጋር ማእከል ጌርና ኢና ክንሰርሕ ዘለና ኣብ ዓለም ፍትሒ ከም ዝተጓደለ ዝተጣሓሰ ውዕል ክኽበር ፀቕጢ ዝገብር ዓለማዊ ትካል ከም ዘየሎ ቶም ዝነበሩ ናይ ተራድኦ ትካላት እውን ማሕበሮም ነቃቂሎም ከም ዘየሎ ከም ዝኸዱ ክንፈልጥ ክንክእል ኣለና ስለዚ ንዝኾነ ደጋዊ ኣካል ተይተፀበና ህዝብና ነሳግረሉ ንሓደጋ ግዜ ዝኸውን ምውህላል ናይ ምውህላል ስራሕቲ እውን ህዘት ሒዝካ ክስራሕ ኣለዎ እቲ መንግስቲ እውን ዋና ውራይ እዚ ይኾን ዝግበኦ ነይሩ ግን ኣብ ናይ ውሽጣዊ ናይ ስልጣን ፍሕፍሕ እዩ ዝውዕል ዘሎ እቲ ግዜያዊ መንግስቲ ካብ ሃዲድ ወፂኡ ካብ ዋና ውራይ ወፂኡ ኣበይ ለኻ ንዓ እንታይ ትገብር ኣለኻ እናተባሃለ እዩ ድሕሪ ኩሉ ተሰሊፉ ሕዚ ዝንቀሳቀስ ዘሎ ማለት እዩ ስለዚ እቱ ሰላማዊ ሰልፊ ናይ ተፈናቀልትና ክግበር ኣለዎ ንብሎ ዘለና ድምፆም ከስምዑ ኣለዎም ንብሎ ዘለና ነቱ ዝደቀሰ መንግስቲ እውን ዘበራብር ነቲ ካሊእ ትግራዋይ እውን ትኩረት ክገብረሉን ኣብ ዓለም ሙሉእ ዘሎ ትግራዋይ كسمع بزقبر من قصاص كجبر له نول مالتيو كالي نحنا خنقرو ندلي مسرته وحطو جزءاتنا تمنطيلنا خصعما ازينا خنبريو حزب تግራይ جزءات تمنطيلو خصعما ازي خنبر استفناقل مريتنا حزبنا مريتنا معزي خملس زي سراويت تግራይ ጥራሕ ዝግደፍ ይኮነ ንመንግስት ንግዚያዊ መንግስት ጥራሕ ዝግደፍ ይኮነ ንኹላትና ተጋሩ ክቀርብ ዘሎ ሕቶ እዩ ክሳዕ ማዓዚና ግዛአትና ተመንጢልና ክንነብር ክሳዕ ማዓዚና ተፈናቀልቲ ልዕሊ 1 ሚልዮን ተፈናቀልቲ ሓዚልና ክንቅፅል ዝብል ከም ህዝቢ ክንሓስበሉ ኣለና ስለዚ ከምቲ ብፃይ ኣማኒኤል ዝበሎ ካብዚ ውራይ እዚ ዝዓቢ ውራይ ከም ብሄር የብልናን ኢልና ንኣምን ማለት እዩ ልዕሊ እዚ ዝቅድም ኣጀንዳ እውን ኣለና ኢልና ይንኣምን ሰራዊት ትግራይ ግዛአቱ ዘየውሕስ እንድሕር ኮይኑ ተፈናቀልቲ ዘይምልስ እንድሕር ኮይኑ እንታይ ክገብረልና ሕዚንቲ ሰራዊት ይኩን ዝኸስስ ዘለዎ ኣብ ትግራይ ዘለና ናይ ፖለቲካ ሓይልታት እየ ትሕቶ እዩ ዘቕርብ ዘሎ ሰራዊት ናይ ሰማዕታት ሓደር ኣለኒ ኢሉ ጫማ ኣብ ዘይብሉ ቀለብ ኣብ ዘይብሉ ሰልፍ እናወፀ ህዝቡን ሕድሪ ሰማዕታት ኣለኒ ኣይጠልምን ኢሉ ኣብ ቁሩን ናብ ፀሓይን ይፅበየና እዩ ዘሎ ስለዚ ሰራዊትና ናይ ምጥንኻር ኣብ ህልውና ንገብሮ መኸተ ናይ ምጥንኻር ግዴታ ኣለና ማለት እዩ ብስሩ እውን ብዓብይኡ ህዚ ኩላትና ከም ንዕዘቦ ዝተፈፀመልና ጆኖሳይድ ኣብ ሚድያታት ኣይውጋዕን ዘሎ ዳርጋ ተረሲዑ ምባል ይከኣል ጆኖሳይድ ዝፈፀሙልና ምሩኻት ተሰዲዶም እዮም መን ይሰዲድዎም ንምንታይ እዮም ተሰዲዶም
تجونوسايد نمنتاي زرسع زلو حزب تግራይ ፍትሒ ይግቦ እዩ ስለዚ ካዋና ወራይና ወፂና ኣብ ጓል መንገዲ ኢና ዘለና ዝብል ትዕዝብቲ ዘለና ከም ውድብ ባይቶና ካሊ ብዙሕ ግዜ ዓቕምና ክንእክበለና ይበሃል እዩ ዓቕምና ክንእክበለና ናይ መኸተ ሓይሊ ክንእክበለና ይበሃል እዩ ትሕዝ ዝኽየ ዘሎ ካይዳ ግን ኣብ መኸተ ጽኑዕ መርገፂ ዘለዎም ኣብ መኸተ ዘየዋልድ መርገፂ ዘለዎም ከማና ዝበለ ብናትና እምነት ማለት እዩ ናይ መኸተ ሓይልታት ዝእክብ ሓደ ብሄራዊ ውዳበ ክስካብ ሕዚ የለን ናይ መኸተ ሓይልታት ንጥርነፈሉ መስርሕ የለን ክሳብ ሕዚ ክሳብ ሕዚ ንመን ጥራሕዮም ዝኸዱ ዘለዉ ህወሓት ኣሎ ሰራዊት ኣሎ ትግዝያዊ መንግስቲ በይኖም እዮም ዝንቀሳቀሱ ዘለዉ ስለዚ ኣብዚ እውን ድምፅና ክነስምዖ እንደሊ ህዝቢ ትግራይ ካብ ዘሎ ፖለቲካዊ ቅልውላው ንምውፃእ ካብ ዘሎ ናይ ህልውና ሓደጋ ንምስጋር ናይ መኸተ ሓይልታት ንእከበሉ ዓቕሚ ንፈጥረሉ ንህዝብና ነሳግረሉ መስርሕ ክልላዊ መስርሕ ክህልወና ኣለዎ ኢና ንብል ማለት እዩ ካሊእ ኣብዚ ከልዕሎ ዝደሊ ናይ መረፃ ጉዳይ እዩ ናይ መረፃ ጉዳይ ከም ትፈልጥዎ እቲ ዘርከበ ናይ ፌደራል መንግስቲ መረፃ ናይ ህዝቢ መረፃ ኣይንሓልፎን ክግበር እዩ ኢሉ ኣሎ እዚ ንኣና ሕጫጨ እዩ ብፍላይ ከዓ ንህዝቢ ትግራይ ናይ ገፍዕ ግፍዒ እዩ ማለት እዩ ንሱ ስልጣኑ ንኸውሕስ ናይ ሓሶት መረፃ ንምክያድ ናይ ይምሰል መረፃ ንምክያድ እዛ ናይ ለውዘን መረፃ ክነካይዳና ይብሎ ኣሎ ንሕና ልዕሊ 1 ሚልዮን ተፈናቐልቲ ኣብ ዝባን ሓዚልና ብብመዓልቱ ብጥሜትን ብሕማምን ሞተ ልዕሊ 40% መሬትና ተመንጢልና እቲ ዘሎ ግዛኣት ትግራይ እውን ብዝተፈላለዩ ናይ ሰላሕታዊ ፅንተት ብናይ ኢኮኖምን ናይ ካሊእ ናይ ፀጥታ ሽጣራታትን ህዝብና ኣብ ፀገም እዩ ዘሎ ሓሳባት ንክሰምዕ ድልዎ ኣይኮነን ህዝብና መጀመርያ ከም ሰብ ክነብር ኣይከኣለን ከም ባይቶና ንሪኦ ዝተረጋግአ ኢንቫይሮንመንት ፖለቲካል ኢንቫይሮንመንት ክህሉ ከሎ ጥራሕ እዩ መረፃ ክግበር ዘሎ ስለዚ ብስሩ እውን ህዝቢ ትግራይ ምስ ኢትዮጵያ ኮይኑ መረፃ ክገብር ድልው ድዩ ዝዓበይ ሕቶ እውን ፅንተት ዝተፈፀመ ህዝቢ መዓዝ ተጠይቑ እዩ ስለ መረፃ ክትገብር ኣለካ ዝበሃል ዘሎ መን ስልጣን ሂብዎ መዓዝ ተጠይቑ ንህዝብና ኣብ መሰል ዓርሰ ውሳነኡ መዓዝ ውሳነ ሂቡ ዝህዝቢ እዚ ፍትሒ እንተይረኸበ ከም ሰብ ክነብር እንተይከኣለ መረፃ ዝበሃል ቀልዲ ንሕና ከም ውድብ ባይቶና ከምዘይንቕበሎን ቀንዲ ውራይ ተጋሩ ህልውና ህዝብና ምርጋፅ ከም ዝኾነ ኢና ክነስምረሉ እንደሊ ቀንዲ ውራይ ተጋሩ ስለዚ ንሕና ከም መፍትሒ ንሓስቦም ከም ውድብ ባይቶና ከም መዋፅኦ ንሪኦም ጉዳያት ኣለውና ሓደ ዓላማ ቃልስና ኣንፈት ቃልስና ክንፀር ኣለዎ ዝብል እዩ ኣብ ትግራይ ዘለና ብሄራዊ ሓይልታት ወይ ከዓ ናይ መኸተ ሓይልታት ንበሃል ከምቲ ብፃይ ኣማንኤል ዝበሎ ኣብቲ ቀንዲ ውራይ ግዛኣትና ምምላስ ተፈናቐለ ህዝብና ናብ ንቡር ቦትኡ ምምላስ እቲ ናይ መኸተ ሓይሊ ዝበሃል ዋልታ ናይ ድሕነትና መረጋገፂ ዝበሃል ሰራዊት ትግራይ ኣብ ምጥንኻር ህዝብና ብጥሜት ከይመውት ኣብ ምትሕግጋዝ ማእኸል ጌርና ሓደ ብሄራዊ ውዳበ ክፍጠር ኣለዎ ንኩላትና ሓሳብና ንቕርበሉ ኩላትና ዓቕምና ንገብረሉ ኩሉ ትግራዋይ ክሳተፈሉ ዝኽእል መስርሕ ክህሉ ኣለዎ ኢልና ኢና ንሓስብ እዚ ትካል እዚ ብሄራዊ ትካል እዚ ክፍጠር ኣለዎ ንብሎ ዘለና ብሄራዊ ትካል እዚ ኣንፈት ክቐምጥ ኣለዎ ሕዚ ኣንፈትና ኣይተነፀረን ምንም ተነፀረ ኣንፈት የለን ኣብ ስቴት ኦፍ ኮንፊዥን ኢና ዘለና ህዚ እውን ቅድሚ ሕዚ እውን ኣንፈት ተይተነፀረ ናይ ሓርበኝነት ቃልሲ ዝግበር ነይሩ ናይ ሓርበኝነት ቃልሲ ዝግበር ነይሩ ፀላእ ናይ ምምካት ጥራሕ ሕዚ እውን ብተመሳሳሊ ናይ ሓርበኝነት ቃልሲ ጥራሕ ክግበር እዩ ዝኽየ ዘሎ እዚ ከዓ ብትልሚ ዝግበር ዘሎ እዩ ዝመስለና
علامة نهيزب تجري قالسي كمنا هلونا بالزللة كنتصر له إلا نحسب فتاون صلأنون نايتو علامة محزون كنفتر لنا معات محزتون اللون نايم سلازي كابهلون نازل علامة لنا تعلم نسو كم حبرة سب كنحنقطن وراي نحن حزن على النازل امنة لنا كالي خم تعنت زول كو مختنا متنخرن هلونا أنا مرقاتني كم ود بايتنا عمنا هلونا حدا قال لنا إلنا نحسب زنا هلونا حدا قاعة خراقت زغل مختنا بمبلحي خمئيو مختنا خبال حزلو خنو الكلنا بناتنا أمنت التقالسي كتحتن العلي كل علو زول أمنت لنا كتحتن العلي تنخطلو نايك أس استراتيجي بوتوم أب أبروتش كخطلو له حبرات السبز الساتفة حفاش زنقانقة سوشيال موفمنت كل علو زول أمنت لنا كمود بايتنا أزين ممرحن أوزو زقبر حبرات السب ما أخل زقبرة ناهيز تقرأي ربحة ما أخل زقبرة قالسي ما أخذ زجور قالسي نخن مرح نخن ساتفن دلواتنا كم تقدم حزي دياسبرا تجارو إمباسو زي ولا نتن إمباسو زلون عدتات بزس دم ملك فايبرانت خونم قصقاس يجورو نيرو زخونة من نايمن قصة إزاز يتقبلوا عبرخان هالنافت شو منطوري تمام فاس نسخ ما تسقيل له تخلي تقرأي ونفت شو عجزي بعلونا انتليجنس بعلو قلم مقربي بعلو قصلنا حكامي كل من نقناق بالعول تقداسنتن بالعول بهراوي سمعيتن يقبر نيرو زمان فسيك نمصل لنا تبلع لزول حنيق حزنا صقم كتحت بنول عقالسي ان تستحقل خيدي زول امنت لنا تمدقاس زلو غزياو منكس يخون كوانا وراي وصي زلو امرارها ناو هدي دخنا مصون نخل ناي حفاش من نقناق وي كعا محوراو من نقناق نولو سوشيال موفمنت نتولعينا يزول امنت لنا كله تقراو يتساتفه مغنياتو اب غزاتنا موحس هلونانا نمطنخر سراويتنا مطنخر ام محيال حدنتنا ام محداس افلالا يلنا إلنا سلازي نحسب مالتي افتم فايتال انترست بحالو كم بهر او فرلي سلازي يهلونا سلازي مختنا خنحيل لنا زول كسمرو لي دلي كالي عاوز صوم انت تخطاتي لكم او قرن افريكا حدش معبال اللي او قرن افريكا اتي زلو غونسي على ما وقرتين حزي خيد كم زلو نعزب لنا هنا كم ود بايتنا استعزمنا يوم معبالتات اللو تمالون بايتو ود بحورات منكستات ويكع بايتو تصطاز بحال مغلص اوصيو اتي او سودان زلو غونسي ناو إثيوبيا خزلق ناي مزلاق تخولو خم زلو ناب تشاد ناي مزلاق كم زلو ناو سوماليا ناب استفلالي عدات ناب إرترا إلون ناواناون ناي مزلاق تخولو سلو زلو علم لخ تخورت كجورو لزول مجلس أو تناي بايتو صتا مالتي سلازي أبز خواوينا حدش حاوي ناي مبرع تخولو خم زلو كم حورة السب كم ناي تقرأي الهيكان بتخورت كن كتاتلو لنا إلنا نحسب مالتي أبز حزلو ناي هلو نقل سنجورو بزحات ربحات اللو ناي لنا أمن حزب تقرأي قدم هذه 360 ديجري أو عصوة نيرو هذه فدرال منجستي بزخالو من قد عصوانان كتمينان فحفح خبلنان ولا استفلالي شرحن تسرحه عصوة ملق يكون بسلق على سناجرنا ينا إلنا نأمن عبز خوابز اللو تواسؤتات ناي بوليتيكا تواسؤتات أنصار حزب تقرأي كي يقنعوا هذا حزنا تواديدنا بتقالسي كم مدربيتنا نام مدربيت كالت كنوصلو بيبلح مسرح يلينا يو زي كون تخوين جن أوش تزلنا يسلطان شكوت دو بيلنا أفتو ونا هلونا نحصل قالسي ما أخل جيرنا تتسرحنا يو كساب هذي أو زوج دايزي كم ناي بايتنا تعزب تنصنعتن أي سرحن زلوا
ዝብል እምነት ኣለና ተሓደ ማሕበራዊ ምንቅናቅ ክፍጠረሎ ተጋሩ ለኸ ኣብ ዓለም ሙሉእ ዘሎ ክፍጠረሎ ንብሎ ዘለና እውን እቲ ዕርፊ ናይ መሪሕነት ሒዙ ዘሎ ግዝያዊ መንግስትን 50 ክድመር ሓደ ሒዙ ኣለኹ ዝብል ውድብ እውን ኣብቲ ውራይ ንሱ ኣለዎ ኢልና ስለ ዘይንኣምን እዩ እቲ ሰራዊት ሕቶ የቕርብ ኣሎ ዋላ ናይ ፍትሕ ሕቶ እናሃለዎ ናይ ውሽጣዊ ፍትሕ ሕቶ እናሃለዎ መዓዝ እየ ገዛእተይ ዘውሕስ ይብሎ ኣሎ እቲ ሰራዊትና ኣብ ላዕሊ ሓኒቑ ዘሎ ሒዙ ዘሎ መሪሕነት ኣብ ኣዳራሽ ውሽጢ ካብ ኣጀንዳ ናብ ኣጀንዳ ካብ ሓደ ኣጀንዳ ናብ ካልእ ኣጀንዳ እቲ ኣጀንዳ ንሱ ከዓ እቶም ናይ ቀረባን ናይ ርሑቑን ጸላእቲ ብውሽጢ ብናይ ባዕሎም ኤንጂኦታት ይኹን ኣብ ውሽጥና ብዝመልመልዎም ሰባት ይኹን ብዝተፈላለዩ ሳሪሃ ማሪሃ ዝመልመልዎም ሰባት ኣቢሎም ካብ ሓደ ኣጀንዳ ናብ ካልእ ኣጀንዳ ኣብ ኣዳራሽ እናሃለዉ እቶም ኣመራርሓ ኣብ ሓደ ኣዳራሽ እናሃለዉ እቲ ሓደ ኣጀንዳ እንተይወድኡ ናብ ካልእ ኣጀንዳ የምፅሎም ኣለዉ ኩሉ ግዜ ኣብ ኣኸባ ኣለዉ ኣብቲ ዋና ውራይ ህዝቢ ትግራይ ኣይኮኑን ዘለዉ ኣብዚ ዘሎ ሓፍ ዝበለ ሽርሒ ሰይርካ ምውፃእ ከድልየና እዩ ኣብዚ ዘሎ መሓነቆ ንምስባር ከም ሕብረተሰብ ክንነቃነቕ ኣለና ዝተሓነቐ መሪሕነት እዩ ዘሎ ብክሳድ ዝተሓነቐ መሪሕነት ብዝተፈላለዩ ናይ ርሑቁን ናይ ቀረባን ሽርሕታት ማለት እዩ ሰራዊትና ምሕያል ዘይኮነስ ሰራዊትና ተማሪሩ ፋሕፋሕ ክብል እዩ ዝስራሕ ዘሎ ብናይ ደገ ጸላት ጥራሕ ኣይኮነን ብናይ ባዕልና ናይ ፖለቲካ ናይ ንቕሓት ጉድለት እውን ከምኡ ዝግበር ዘሎ ሰራዊት ንሱ ጅግና ስለ ዝኾነ ሕድሪ ሰማዕታቱ ስለ ዘይረስዐ ልዕሊ ኩሉ ከዓ ትህዝ ዘሎ ህዝቢ ንበልዓ ህወየ ከይድን ስለ ዝበለ እንተዘይኮይኑ ዝተፈላለዩ ሽርሕታት እናተፈፀመት ሰራዊትና ክብተን እናተሰርሐ ፀኒሑ ህዚ እውን ይስራሕ ኣሎ እዩ ንዚ ሓሊፉ ዋላ ሕቶ እንተሃለወኒ ናይ መኸተ ዕርፊ ከፅኒዐ ዝብል ሰራዊት ዘሎ ሰራዊት ግን ኣድናቆትና እንተይገለፅና ክንሓልፈ ይንደልን ማለት እዩ ስለዚ ተብ ቀርኒ ኣፍሪካ ዝርአ ዘሎ ሓድሽ ምዕባለ ናብ ረብሓና ክንቅይሮ እቲ ቃልሲ ካብ ናይ ኣዳራሽ ሸንኮለል ኣብዚ ከባቢ ዘሎ ዝተላልፋ መርሚርና ናብ ረብሓና ከመይ ከም ንቅይሮ ንቑሕ ተሳትፎ ክንገብረልና ዝብል ፃውዒት ክንገብር እንደሊ ማለት እዩ ካሊእ ዓንቶ ዝዘንጋዕኽዎ ኣብዙ ናይ ሕፃፅን ናይ ካልኦት ተፈናቐልትና ጥሜትን ዝሕጭጩ ተጋሩ ተዓዚኩም ትኾኑ ኢኹም ሓደ ሓደ ተጋሩ ኣሕዋትና ማለት እዩ ካብ ምሕጫጭ ሓሊፎም እውን ክሳብ ምልጋፅ ዝበፅሑ ሓደ ሓደ ተጋሩ ኣሕዋትና ኣለዉ እንታይ እዩ ዝበሃል ምስሊ ኣሎ ምሕላፉን ዘይተርፎ ትርፊ ዘረባ ምዝራብ የድልን እዩ ናይ ደገ ተልእኮ ሒዞም ወይ ከዓ ውሽጢ ብዘሎ ዝኻነ ጽልኢትን ግዝያዊ ስምዒትን ማእኸል ገይሮም ኣብ ልዕሊ ህዝቦም ኣብ ልዕሊ ካብ መረበቱ ተፈናቂሉ ኣብ ኬንዳ ብጥሜትን ብዝተፈላለዩ ፀገማትን ዝሳቀ ዘሎ ህዝብና ዝሕጭጭ ሰብ ና ጭካነ እዩ ዘርኢ ዘሎ ስለዚ ዓንቶ ጠቂስና ኢና እዞም ወገናትና እዚኣቶም ካፋትም እዮም ነይሮም ንባዕሎም ክኢሎምስ ንኻሊእ ትግራዋይ እውን ዝተርፉ እዮም ነይሮም ንዚኣቶም ናይ ምምላስ ብሄራዊ ግዴታ ኣለና ኩላትና ኣይኮነን ክንሕጭጨሎም ማለት እዩ እዚ ነቶም ውሕዳት እየ ዝዛረብ ዘለኹ ዋላ ክልተ ሰብ እውን እንተኮይኖም ከምኡ ክገብሩ ስለ ዘይግባእ ማለት እዩ ስለዚ ኣብዚ ከስምረሉ ዝደሊ ንሕና ናይ ሪሶርስ ፀገም የብልናን ዝብል እምነት ኣለና እቲ ሪሶርስ ናይ ምምሕዳርን ኣብ ውራይ ተጋሩ ትኩረት ጌርና እናስራሕና እንድሕር ግዜና እንጥቀመሉ ኮይና ትግራይ እኹል ሃፍቲ ኣለዋ ናይ ሎዘበን ክራማት ከዓ ካብ ካሊእ ግዜ ዝሐሸ ከም ዝነበረ ባዕልና ብዝገበርና ዕዶት ተዓዚብና ኢና ህዚ ዘሎ ዓለም ፍትሒ ማእኸል ዝገብር ምትሕጋዝ ማእኸል ዝገብር ሰብኣውነት ማእኸል ዝገብር ስለ ዘይኮነ ባዕልና ንባዕልና ክንሕግዝ ኣለና ዝብል እምነት ኣለና ብዓብዩ እቲ መፍትሒ ግን ህዝቢ ትግራይ ካብ ግዛእቱ ተመንጢሉ ክሳዕ መዓዝ ክፀንሕ ተፈናቀልቱ ኣብ ኬንዳ ደርብዩ ክሳዕ መዓዝ ኢና ክንፀንሕ ውዕል ፕሪቶርያ ዘይኽብር መንግስቲ ፌደራል መንግስቲ እየ ዝብል ኣሎ ሕገ መንግስቲ ዘይኽብር ፌደራል መንግስቲ ኣሎ ንዚ መፍትሒ ከዓ መኸተና ምብላሕ እዩ ዝብል እምነት ኣለና ኣብ ከባቢና ፅቡቃት ምዕባለታት ኣለዉ ንኣና ክሕግዙ ዝኽእሉ
إتي أود دراش كاب أخوة خوص زي كعلى مريحنت كاب أخوة نخوص أو وراي تجار ما أخل خجبر ليتن كترن فتح مرقات مختنا محيال حدنتنا متنخر أمت خجبرت مريحنت حزب تجراي محورة من نقنق فترة له أو علم ملؤزله كنبراور لنا زول أمنة لنا بزعوا مس نايزي نايخو مريحنت زلو حقا فلتوي بورد مرجع إثيوبيا فلتو ذهبه بكورن برها بن يوسف زمراح بايتون عيو نعو يفلتو هيو نسخاتهم أبز قدايزي بروسس جميرهم نيرهم ملاش تهاكم نعو مخاني زفلت مو أبز قدايزي حدش نجار نتاينيو أفلتو استها والنعو سلازخونه أو قداي مرجعون كساتف زخل تهوين كم بارتسي ببورد مرجع إثيوبيا أفلتو استها بكورن برهان بن يوسف زمراح ود بايتون عيو أبز قدايز تايم ملاش لكم زولي خلاي نايحتو أب كيدان بعلها أول زنبر خلو بيت مخري جزاو بيت مخرب تقرأي تتعيش نيرو دحري بريزيدنت هاد سنة بسلطان ممزع ولا حدا معلته تأكيد فلتن نايستفلا لي بوليتيكا ودوات تقرأي سيفيل سوسايتي استساتفلو جزاو بيت مخري نيرمو أبز قداي زيخ تايري يتولكم زولي يغني له صبق حتى يو لاندا ريبورت أقرب كنا يغني لنا تقدم يحطو قداي أفلتو زويل زال على الكايو تي ودبنا بايتنا أنا يفلتو سجم يقولون هذا قلت سخن زلوا مالتي كم بارتي سمعتنا هنقول سندلي نحن دسيلنا يكون ناي دسابة ناي حجاونة سيرتيفيكات باهلنا دسيلنا كنا سراسرون دل ودا يكون سنتت فتسمنا ناي تبيعت كلات بمولن أبت سنتت يدلوني جن كسب زخون عم فتنا حساب زنصر بتوزل لتكال بتي بناي بلتقنا سامباس تنفستكال بتناتهم فورمولاون أبعدكوا قالسي تساتفكم هم يلوم ناي 3-4 جزء دبدا يصحفهم لنا 5 عمود مل أفلتي هونا نيرمكم تفلتوا بقول دخعة أنا يتخصص نيرم مالتي حاوسي دحرزون نفط عدكوا قالس 5 تساتفوا قال كتعطونا ندلينا قومتات دبدا يمستصحفنا أيوتي دحر 5 عمود ون هيناكم لنا زول مالتي تفلت أون نحنا وزي زلنا أورجنايز بزجورنا يمسكالات بصتنا خوينا يتي لعلي حدا شحن كلتا ميتنا أولاد تساتفلو قوايا كايدنا أفلت أزرخنا مالتي بتناي أديس أبابا بتناي فيدرال مرج أبورد هذه أفتخيدي نيا سلالفة فلا لا يتفطيرو سمعتنا قلت سخون اللهم زلو نيا سلالفة ناي نحنا شمنا خم تريو بهراو بايت عباي تجراي زول عندي مواصف حزب تجراي أبز خواب زلوا زتات زت حوابره أب كبرتاتا أب تاريخا عمانتا تهنز عباي هاجر مسرات زوليو ما أخل نايودونا قاسي ما أخلت أمتناون إندجينيس توتيو تجراي نايو على كبرتات اللوا تجراي نايو على أخلات حسابات اللوا زي صنعنا يو من النت مسرز جبره ناشناليزم مسرز جبره هنصت هاجر تجراي زولي ما أخلنا مالتي فلذي نزي نمرج أبورد تو برنامج نغيره ماتيوم متمسطنا توم عن توست أسكايم من خورم من يوسف مالتي كورم يفرم ماتيوه كعباي تجراي نا عباي إثيوبيا تغيره مالتي هذا زين حساب فلا يتفتيرو خالي نحنا تناي كمنا إذا ما هوينت برنامج أمنا يزيجنت ما أخذ زجبرة مالتي تجراي زبل قالون يقولون تي زوتو برنامج مالتي زي حد خنا سمرة لندلي خالي فلا لا ينتعيو كم تفلتنا موزحتي نفتو ناشم من تور حقال سيخون بدحري يخون أفت مخاطق قال سلنا قال يوم أفت مخاطق قال سي ندي سوا يوم كيدو كم تفلتوا مالتي أو زي بحدا نيرنا فرقنا نبرخة فرقنا ندي سوا يو تخيد مالتي نحنا نتوم نايت انت تحيلتات هز لنا قواي إذا كيدنا نايت انت تحيلتات انت هز قواي إذا كيدنا لعلي شوعات ميتن كلتنا أولات أكيمنا قواي إذا كيدنا نايبايتنا أولات لعلي شحن 500 فيرما نتمرج أبورد أتينا لينا تمرج أبورد بزحزنا يقوى مغنيات مسخاتكم ركبة يقبرني له حقاو نايت بارت أولاتكم أمرار حقكم تحز تمرز حد شمريحنا تقن
مسو يكون كوميونيكيت خجبر مستو نباري خجبر يلمبر حقاوي يكون كمنا يولنا نتصحفنا أين نوع الهزون مالتي ስለዚህ ኣብ ቀጻሊ ጉባኤኹም ተማዕራሪዎ ኩላትኩም ኣባላትኩም ማዕረ መሰለለኩም ከም መሪሕነት ተኮይና ግን ከም ትዘልካዮም ምስን ክብሮም የዘራረብ ኢሉ እቲ ምኽንያት እዚ ካብ ህዝቢ ትግራይ ክርድኦ ዘሎ ሓደ ክስመረሉ ዘሎ ንሕና ዘይ ሕጋውያን ንሶም ሕጋውያን ከም ዘይኮነ በቲ ናይ ምርጫ ቦርድ ቋንቋ እውን ሓደ ክስመረሉ ዘሎ ኩላትና ሌጋል ኢና ነይናይ መሪሕነት ኮሚኒኬት ዝገብር ወይ ፍልጦ ዝህብ ኢታ ኣጀንዳ ነቲ ፓርቲ ይኮነ ፍልጦ ዝህብ ዘሎ ማለት እዩ እዚ ግን ተዋና ምኽንያት ክስመረሉ ዘሎ ኣብ ኣሰላልፋ ንሳቶም قصر حدا صلاة حزب تجراي سراوي تجراين حوحتني يوم يلوم نحنا قصر حدا صلاة حزب تجراي فيدرال زعرده فيدرال منكسي أزويل يو سقات حزب تجراي زي تفلا لاي بزي مسارات غيرنا نوقوا أمرنا حدا تجراي نخالي تجراي قصر حدا صلاة نحري له حدا بهراو تقلا سايكون كالي حقونا يكون سالساي صار حزب تجراي يكون الله قوام مالتي ስለዚህ ዮሴፍ ይኹኑ ኩሮም ይኹን ምሶም ዘለው ክልተ ሰለስተ ሰባት ኣብ ፀረ ህዝቢ ትግራይ ዝኾነ ቅዋም ተሰሊፎም ኣለው ብናትና ገምጋም ማለት እዩ ንሕና ኣብ ምስ ሕወሓት ብዙሕ ናይ ሓሳብ ኣፈላለዩ ኣለና ዘይንቕበሎ ሓሳባት ኣሎ ኣብቱ ህልውና ህዝቢ ትግራይ ሕወሓት ዝገብሮ ዝተዋፅኦ ግን ንትግራይ ጠቃሚ ኢልና ንሓስብ ኣይኮነን ሕወሓት ህዝቦም ሓራ ይኹን ዝገብሮ ዘሎ ቃልሲ ይኹን ህዝብ ኤርትራ ዝገብሮ ዘሎ ቃልሲ ይኹን ህዝብ ሱዳን ዝገብሮ ዘሎ ቃልሲ ይኹን ካሊእ ይኹን ዝገብሮ ዘሎ ቃልሲ ህዝብ ትግራይ ብግቡእ ክጥቀመሉ ኣለዎ ኢልና ኢና ንሓስብ ህልውና ናይ ዘገድሰና ምክንያቱ ሕገ መንግስቲ ፌደራል መንግስቲ ባዕሉ ጥሒስዎ እዩ ቁጥሪ ሓደ ሕገ መንግስቲ ጥሒሱ ደርዘን ዓድታት ፀዊዑ ንህዝብ ትግራይ ክሕልዎ እናተገበኦ ኣንጻር ህዝብና ተሰለፈ ባዕሉ ፌደራል መንግስቲ እዩ ስለዚ ባዕሉ ብዝቀደዶ ኣፍ ደገ ንሕና ክንጥየቀሎ ይንኽእልን ማእኸልና ህልውና ህዝብና ምርጋጽ እዩ እቲ ትማሊ ጽንተ ዝፈጸሙ ናይ ፋኖ ሓይሊ ድዩ ናይ ኤርትራ ሓይሊ ድዩ ብምልኦም ኣብ ግዜኦም ተሓተት ትኾኑ እዮም ሓንቶ እውን ልዕልና ኢና ናይ ፍትሒ ጉዳይ ተጋሩ ክንርስዕ የብልናን ኢልና ኢና እዚ ማለት ግን ኣብ ናይ ህልውና ንገብሮ ቃልሲ ህልውናና ንምርጋጽ ኣብ ንገብሮ ቃልሲ ዕንቅፋት ክኾነና የብሉን ፖለቲካ ከምኡ ስለ ዘይስራሕ ማለት እዩ ስለዚ ፌደራል መንግስቲ ወይ ከዓ ናይ ፌደራል ምርጫ ቦርድ ናይ ብልጽግና ናይ ፖለቲካ መሳርሒ ኮይኑ ንሰለስተ ሰባት ምስኦም የዘራረብ ኢሉ ነቶም መሻሓት ገዲፉ ማለት እዩ ኣብዚ ሰማዕትና ክርድእዎ ዘለዎም ንሕና ቃልሲ ህዝቢ ትግራይ ኣይንጠልምን ስለ ዝበልና ኣፍታ ህልውና ምርጋጽ ተጋሩ ፈተ ከይንብልን ስለ ዝበልና ምርጫ ቦርድ ኣይባርኸልኩምን ኢልና እዚ ዘገድሰና ኣይኮነን ሕጋውነት ናይ ውድብና ምስ ህዝብና እምበር ምስ ናይ ኣዲስ ኣበባ ትካል ኣይኮነን ሓደ ክስመረሉ ዘገድሰና ከም ዘይኮነ ይክዛረብ ደልየ ገና ትግራይ ብዓባያ ምስ ኢትዮጵያ ዲያ ክትቅጽል ናይ ባላ ኣንፈት ሒዛ ዲያ ናብ ሃገርና ከተምርሕ ኣብ መንገዲ ዘሎ ኣብ ከይዲ ዘሎ ጉዳይ እዩ ጽንተ ዝተፈጸመሉ ህዝቢ እዩ ናብ ኢትዮጵያ ክቅርቀር ኣለዎ ዝብል እምነት የብልና ስለዚ ንኣቶም ነቶም ምፅዋዕካዮም ምሳና ዝነበሩ ብፆትና ሽልማት ይህዎም ኣሎ ምክንያቱ ኣንጻር ህዝቦም ስለ ተሰለፉ ማለት እዩ ኣንጻር ህዝብካ እንተተሰሊፍካ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ውሽጢ ሰሙን ብወረዳ ፓርቲ እንተጣይሽካ ኣብ ውሽጢ ሰሙን ሕጋውነት ይዋሃበካ 70 ዶ 80 ዶ ፓርቲ ይጣይሽ ኣለዋ ዝተፈላለዩ ሽም ብወረዳን ማለት እዩ ማዓት ብብዛዋታት ይጫጭሕ ኣለዋ ኣብ ውሽጢ ኣብ ወርሒ እንተይመለኻ ኣፍልጦ ይወሃበን ኣሎ እዚ ዝግበር ዘሎ ምክንያት እንታይ ህዝቢ ትግራይ ንምብታን እዩ ናይ ሓሳብ ማእኸል ኣይኮነን እቲ ኣጀንዳ ከመይ ገርና ህዝቢ ትግራይ ንበታትነ እዩ እቲ ኣጀንዳ ማእኸሉ ማለት ስለዚ ናይ ቃልሲ ህዝቦም ስለ ዝጠለሙ ምስኣቶም ይርክብ ይገብረሎ ይጥቀሞም ንባዕሎም ንንባዕል ዮሴፍ በርሀ ናይ ለውጢ ምንቅስቃስ ኢሎም ኣብኡ ናይ ብልጽግና ደሞዝ እናተሰፈረሎም ቀለብተኛ ናይቲ ብልጽግና ስርዓት ኮይኖም ኣዲስ ኣበባ ኮይኖም ይንቁ የለው ምንም ምግባር ኣይከኣልን ኣሕዋትና እዮም ናትና እዮም ንሓዝን በኣቶም ቃልሲ ንገብሮ ንኣቶም ዘድሕን ቃልሲ ይኾን ዘሎ ዝብል እምነት እዩ ዘለና ካሊእ እቲ ግዝያዊ ቤት ምክሪ ምንም ትርጉም ስለ ዘይነበሮ ጌታቸው ትገመድ ሽዑ ናብ ክሳዱ ምስ ኣተወ ንሕና ግዝያዊ ቤት ምክሪ ክጣየሽ ኣለዎ ዝብል ቅዋም ነይሩና መጀመርያ ቁፅሪ ሓደ ተቃዋሚና ዝነበረ ጌታቸው ረዳ እዩ ግዝያዊ ቤት ምክሪ ከይህልዎ ዝገበረ እውን ባዕሊ እዩ ምክንያቱ ንሱ ናይ ሕወሓት ኣቦ ወንበር ምዃን
بتماثالي سايملتنسلي ناي غزياو محدار بريزيدنت ناي مخان افتقفو ناي حوحات ناي منقاس ما اخل غيري خي سلازنوره ما اخلو ناي حساب لوطي معري سرعت ناي محدار سلازي نبره حدوش ديكتاتور ناي مخان سلازنوره ما اخلو تغزياو بيت مخر خيطاش غير ويو او افان عربتان ورح مسترفتو تاشم غير خطاش غير و سلازي ترغم كم زي نوره شعو تردينا لازم تسنحلو قل نص اجندنا يكون حزوانا ما اخلنا نحنا كمتو بصاي اما زغلصو تزلو ناي مخته حدش ناي مخته ግንባር ክፍጠረሎ ትግዚያው محدارون كم حدش كمعرارሎ نخلو بزحوس نمانن بزيغلله زول امنتي زلنا بوز صراح ان فاكت تم افت مريحነት نيرنا زول سوات هزون دموز يوسدلو يم تادسه دموز يخفلو مليو قلب يسفرلو مليو نايتو يسفرلو زلو قلبون ግብሪ يخفلهم زلو فليتنا لنا تي تادموز نخيتو ملطو غزياو بيت مخري نمنتاي تقاريص يبلو سلازي تغداي ت اويات العلت هاتيل يونيت اجندا مالتي تي زتساتم زلعلو زلو يزو زلو سلازي نحنا حدش ارنجمنت مصلو زول امنتي زلنا